خدا دی قسم، جݙاں پیو ماء ناراض ہوندے، مصطفیٰ وی ناراض ہوندے، عرشیں والا خدا وی ناراض ہوندے۔ اتنی عظمت تے شان والے پیو ماء۔ صحابہ فرمیندن، ہک موقع میݙے مدنی کچاری لئی ٻیٹھن، مصلیٰ وسائی ٻیٹھن۔ اچانک ݙٹھے سے، ہک ٻڈھڑی بی بی ہے، رنگ دی ساولی، کپڑے میلے، ݙانگڑی دے سہارے ٹردی امدی ہے۔ امدے امدے جݙاں میݙے مدنی دی دید پئی ہے، ذات محمد دی دوڑ تے ٻڈھڑی دے نیڑے ڳئی ہے۔ فرمائے نے بی بی کوں گھن آئن، اپݨی چادر مزمل آلی لہیندن، ہوں بی بی دے قدمیں تلے وچھیندن، ہوں بی بی کوں ہوں مزمل آلی چادر تے ٻلہیندن، ول نال ٻہہ ویندن۔ بی بی اتنی شانیں والی، اتنی مقدریں والی، کہیں ویلے مدنی دے ہتھیں کوں چمے، کہیں ویلے زلفیں کوں چمے۔ میݙے مدنی مکمل توجہ فرمائی ٻیٹھن، جیویں بی بی راضی تھیوے، اونویں اوکوں خوش فرمائی ٻیٹھن۔ میں ڳالھ مختصر چاتی ہم تے جلدی مکیندا، آکھو سبحان اللہ۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، جتنی دیر بی بی ٻیٹھی، حضور کئی کم نہ کیتا، حضور کہیں ٻئے دی ڳالھ نہ سݨی۔ تیݙے کیتے وی سبق ہے، جیڑھے ویلے اماں الاوے یا ابا الاوے، ول ٻیاں ڳالھیں نہ کیتیاں کر۔ جے اگر ٻئے پاسے توجہ کیتو، انہاں دی دل ݙکھسے، میݙے ٻچے کوں میݙے نال پیار کائنی، میݙی ڳالھ دی ویلیو کائنی، میݙی ڳالھ نی سݨدا۔ میݙے مدنی کریم توجہ کیتی ٻیٹھن، جتنی دیر اوں حال ونڈایا، میݙے ٻئے پاسے مدنی سئیں کن ای نہ لایا۔ فرمائے نے جیڑھے ویلے مکلاوݨ the time آیا، میݙے مدنی گوشت وی ݙیندن، تحفے تحائف وی ݙیندن، ڳنڈھڑی بݨا تے ݙیندن۔ سارے صحابہ موجود ہن، سارے غلام موجود ہن، لیکن جیڑھے ویلے بی بی ونڄݨ پئی ہے، اوندی سامان والی ڳنڈھڑی میݙے محمد آپ اٹھائی۔ صحابہ آکھے، کریما ساکوں ݙیو۔ فرمائے نے، نا نا، میݙا حق ہے، میں غلامی کریساں۔ جیڑھے ویلے بی بی مکلایا، صحابہ عرض سݨایا، صدقے ونڄوں محبوبا، اے جیڑھی چادر دے رب قرآن چ قسماں چاوے، جینکوں مزمل دا لقب چڑھاوے، میݙا کریما، اوہا چادر مدنی سئیں ہک ٻڈھڑی دے قدمیں تلے کیوں وچھاوے؟ سئیں، اے کون ہے مقدریں والی؟ فرمائے نے، میݙے غلامو، اے میں محمد دی اماں حلیمہ آئی کھڑی ہے۔ فرمائے نے، یا اماں حلیمہ میکوں کھیر پلیندی ہئی، میݙے لاݙ منیندی ہئی۔ او جیڑھی اماں میں محمد کوں کھیر پلاوے، سوہݨا محمد اوندی عزت کیوں نہ فرماوے؟ عاشق آہدن، یار، اے تاں کھیر پلاوݨ والی ہئی۔ تے بی بی آمنہ جئیں ڄݨیا ہا حضور کوں، اوندا تاں وصال تھی ڳیا ہا۔ جے اوہا بی بی ہوندی، ول مدنی کتنی عزت کرن ہا۔ حضور سئیں دے رنگے ہوئے، ہک موقع میݙے لجپال نبی عصر دی نماز پڑھائی ہے۔ صحابہ فرمیندن، اتنی گریہ تھئے، حضور دی روندیں روندیں ݙاڑھی مبارک پس ڳئی۔ فرمائنے صحابہ جیڑھے مدنی دا کنڈا وی برداشت نہ کریندے ہن، مدنی کوں ݙکھ پڄاوݨ برداشت نہ کریندے ہن، حضور دیاں ہنجوں کݙاں گوارا کریندے ہن۔ صحابہ عرض کیتی، اے میݙا کریما، خیر تاں ہے؟ فرمائنے، میݙے غلامو، جݙاں میں نماز دی سلام ولئیے، جݙاں میݙی عاشقیں تے دید پئی اے، میکوں نکھڑی ماں دی یاد آئی اے۔ فرمائنے، میݙے غلامو، اڄݨ اماں دے پیٹ اچ ہم تے اللہ سئیں میں کنوں ابا کھس گھدا۔ ول 6 سال دا ہم تے اماں کھس گھدی۔ ول میݙا ݙاݙا میݙے لاݙ منیندا ہا، میکوں مونڈھے تے سیر کرویندا ہا۔ 8 سال دی عمر اچ اللہ سئیں میں کنوں ݙاݙا وی گھن گھدے۔ فرمائنے، ول او دور وی ہے جݙاں ظالم ظلم کریندے ہن، جݙاں ظالم میکوں پتھر مریندے ہن، او وقت وی آئے، لیکن اڄ جو ݙٹھم چودھار میݙے یار ہن، ہر پاسوں میݙے حبدار ہن۔ میں آکھیم اڄ جے اماں آوے ہا، میݙی عزت تے شان ݙیکھ ٹھر ٹھر جاوے ہا۔ فرمائنے، میݙے غلامو، ڳالھ سݨو وے، اتنی اماں تے ابے دا حق ہے، جے میں محمد عشاء دی نماز پڑھیندا، میں فاتحہ مکیندا، سورت شروع کریندا، اماں بے خبری وچ سݙیندی، او میݙا پتر مٹھا محمد۔ فرمائنے، میں نماز رب دی چھوڑیندا، پہلے ونڄ اماں دی غلامی کریندا۔ مسلمانو، اماں شان آلی ہے یا کائنا؟ لیکن اے قسمت والن جیڑھے اماں تے ابے کوں خوش کریندن، بدبختن جیڑھے پیو ماء کوں رویندن۔ حضرت وہب بن